کوہلو ءَ بشی ہورانی پنچمی اسپیل ءَ مزنیں کساسے تباہی۔ گوستگیں روچ ءَ بندات بوتگیں طوفانی ہورانی سبب ءَ ہار ءَ آماچیں جنجال گیش کتگاں۔ طوفانی ہورانی سبب ءَ کوہلو ءِ جہلی دمگ آپ ءَ گپتگاں ءُ بازیں کچ ءَ لوگ کپتگاں۔ مستونگ ءَ استیں ہورانی سبب ءَ بازیں ہار ءِ جاور ودی بوتگاں۔ مستونگ ءِ دمگ کلی ڈنڈ ءَ بازیں لوگ ہور ءَ دور داتگاں۔ چریشی سبب ءَ مہلوک جنجال گیش بوتگاں۔ مہلوک ءَ گلگ کتگ کہ مارا چشیں مشکل ءُ مصیبتاں ہم مدد ءُ کمک رسگ ءَ نہ انت۔ جعفر آباد ءَ استیں ہور ءُ ہار ءَ مزنیں کساسے تباہی آورتگ ءُ سدانی حساب ءَ لوگ کپتگاں۔ مہلوک ءِ مزنیں کچے بے لوگ بوتگ۔ اثرمند ابید کمک ءَ بے سر ءُ سامان جاور ءَ ڈن ءِ سر ءَ کپتگاں ءُ راہ چارگیاں کہ چہ کجا یک مدد ءُ کمکے بئیت۔ دومی نیمگ ءَ سرکار ءَ دعوی کنگ ءَ کہ ہار ءَ اثرمندیں مردمانی مدد ءُ کمک کنگ ءَ انت۔ بلوچستان ءَ ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ بوتگیں تباہی ءَ اثرمندیں دمگاں آپ، آرمی ءُ ایف سی بلوچستان ءَ گوں سول انتظامیہ ءِ ہمراہی ءَ ریلیف ءُ ریسکیو آپریشن ءَ گلائیش آں۔ پاکستان آرمی ءَ چہ ہار ءَ اثرمندیں دمگ خاران، صحبت پور، پروم، مند، میرانی ڈیم، بلنگور، گل حکیم ءُ ایدگہ لہتیں جاگہ میڈیکل کیمپ جوڑ کتگ انت کہ نادراہیں مردمانی ضروری طبی کمک ءُ درمان دئیگ بوگ ءَ انت۔ کلات ءِ دمگ کلی غوث آباد ءَ حفاظتی بند نہ بوگ ءِ سبب ءَ دمگ ءَ باز تاوان بوتگ۔ کلی غوث آباد ءَ استیں ہور ءُ ہار ءَ مزنیں کساسے تاوان داتگ۔ ہار ءِ سبب ءَ لوگ ءَ باز تاوان رستگ ءُ زمیندار ءَ لکھاں کلدار ءِ تاوان رستگ۔ کچے بازیں لوگ آپ ءَ گپتگ ءُ دمگ ءِ مہلوک جنجالانی آماچ۔ بلوچستان ءِ ہمک دمگ ءِ وڑا خاران ہم ترندیں ہور ءُ ہاراں چہ باز اثرمند بوتگ۔ بازیں لوگ کپتگ ءُ کشار ءِ پڑ سرجم ءَ تباہ بوتگ۔ بازیں مردمے بے نان ءُ آپ ءُ پچیں آسمان ءِ چیرا نندگ ءَ مجبور انت۔ سوراب ءَ بشی ہور ءَ داشتگ، بلے سوراب ءِ دمگ گدر بازار ءَ ترندیں ہورانی سبب ءَ آپ انگت ءَ اوشتاتگ۔ لیگاری ءُ سلیں آپانی سبب ءَ مہلوک جنجال گیش بوتگاں۔ اے درگت ءَ تاجر برادری ہم جنجالانی آماچ انت۔ جیکب آباد ءَ بشی ہورانی تم جتگ، بلے ہور ءُ ہار ءَ چہ اثرمندیں مردمانی جنجال کم نہ بوتگاں۔ کوچگی دمگ ءَ ہزارانی کساس ءَ بے حساب لوگ کپتگاں۔ مہلوک ءِ مزنیں کچے ءَ چہ دمگ ءَ لڈ ءُ بار کتگ۔ سرکار ءِ نیمگ ءَ ریلیف نہ بوگ ءِ سبب ءَ اثرمند اسکول ءُ ایدگہ سرکاری ماڑی ءَ پناہ زرتگ۔ سانگڑ ءَ بشی ہورانی سبب ءَ بازیں دمگ ءَ ہار کتگ ءُ سدانی حساب ءَ میتگ اثرمنداں، ہزارانی حساب ءَ مہلوک اثرمندیں۔ اثرمندانی لوگ کپتگ ءُ مہلوک مزنیں کچے ڈن ءِ سرا کپتگ ءُ کمک ءِ راہ چارگ ءَ انت۔ دومی نیمگ ءَ سانگڑ ءَ استیں ترندیں ہور ءُ ہارانی سبب ءَ کشت ءُ کشار ءِ پڑ ءَ ہم باز تاوان رستگ۔ زمیندارانی کشت ءُ کشار سرجم ءَ تباہ بوتگ ءُ زمیندارانی گوشگ انت کہ سرکار ءِ نیمگ ءَ پہریزی گامگیج نہ زورگ ءِ سبب ءَ مارا تاوان رستگ۔ کندکوٹ ءَ ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساسے تاوان، کمک نہ بوہگ ءِ سبب ءَ مہلوک ءِ مزنیں کچے ڈن ءِ سرا کپتگ۔ 50 ءَ گیش لوگ کپتگاں، ورکشاپ محلہ ءَ آپ اوشتاتگ، ضلعی انتظامیہ ءِ نیمگ ءَ ہچ وڑیں کمکی کیمپ جنگ نہ بوتگاں۔ ایڈووکیٹ راہب بلیدی ءَ بلوچستان ءَ ہار ءَ چہ اثرمندیں دمگ ءَ سرکاری ریلیف نہ دیگ ءِ ہلاف ءَ بلوچستان ہائی کورٹ ءَ آئینی درخواستے جم داتگ۔ درخواست گزار ءَ آمید گس ءَ گوشتگ کہ 19 اگست ءَ بوتگیں ہورانی سبب ءَ پٹ فیڈر ءُ کچی کینال انتظامیہ ءِ نیمگ ءَ تراک مان کنگ بوتگ۔ شہر ءِ آبادی ہترہانی آماچ بوتگ۔ درخواست ءَ چیف سیکرٹری بلوچستان، ڈی جی پی ڈی ایم اے، سیکرٹری ایریگیشن ءُ کمشنر نصیر آباد فریق جوڑ کنگ بوتگ۔ مستونگ ءِ پڑنگ آباد ءَ فورسز ءِ کاروائی ءِ نیام ءَ دزگیر بوتگیں مردمانی کہول ءِ مردم کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا جنگل کراس ننداک جتگ ءُ دگ بند کتگ، زہرشانی درشان کتگ۔ آہاں کہول ءِ مردماں گوشتگ کہ کاروائی ءِ نیام ءَ مئے دو برات مردم کشگ ءُ شش آوار جنگ بوتگ انت۔